لغاري هي قرآن توکي پڄندو اڙي اعجاز لغاري هي قرآن توکي پڄندو او اعجاز لغاري توکي قرآن پڄندو اي راشي آفيسر اعجاز لغاري قرآن پڄندئي اڙي قرآن پڄندئي اعجاز لغاري قرآن پڄندئي اي منهنجا ننڍا ٻچا اڙي جهازي کان وٺي ويٺو آهيان جهازي کان وٺي هن لائين ۾ ڪير به ناهي پراڻو مان آهيان مان آهيان مان آهيان منهنجو ئي دڪان آ منهنجو دڪان ڏيڍ ڪروڙ ۾ ٻن ڪروڙن ۾ ٻنهي کي کپائي ڏنو اٿس هن وقت هو ڪم ٿو هلي ظلم آ ڇا آهي جنهن جي جائداد آهي جنهن جي ملڪيت آهي ان جا ملڪيت تي ٻيا قبضا ڪن ظلم آ اسان سان ڇا آهي هن قرآن جي صدقي اسان کي انصاف وٺي ڏيو ٻيو ڪجهه به نه کپي ڪجهه به نه کپي اسان کي انصاف کپي ٻچن جو اسان جو حق کپي معنيٰ هن قرآن جي صدقي هي قرآن ڪندو اعجاز لغاري تباهه ٿي ويندي هي قرآن ڪندو اعجاز لغاري تباهه ٿي ويندي ٻچا ذليل ٿيندئي اسان کي ذليل ڪرايو ٿي اعجاز لغاري انصاف کپي انصاف کپي هن قرآن جي صدقي انصاف کپي. هن قرآن جي صدقي انصاف کپي جيڪا جنهن جو حق آهي اهو ان جو حق ملي اهو ان جو حق ملي انصاف کپي انصاف کپي هن قرآن جي صدقي انصاف کپي جيڪا جنهن جي شيء آهي اها شيء ان کي ملي.